السلام علیکم، نیو کلپ دے نال حاضر خدمت ممتاز شام۔ ریڑھی والے کوں ملدے ہیں، انہاں کول پچھدے ہیں بھئی انہاں دے قیمتاں کیا ہن۔ اے ہر مال ہر شے اے لئی ودے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیر۔ کیا ناں ہے تہاݙا؟ محمد صدیق۔ محمد صدیق۔ کتھوں آئے وے؟ جانساں والی وستی، جانس تھی نا۔ اچھا۔ تساں اے کم کریندے رہندے وے ݙوجھا؟ جی ہاں، منیاری دا۔ منیاری دا۔ جی ہاں۔ چوکھی سیل شیل تھی ویندی؟ 1000، 500، 1500۔ اچھا۔ تھی ویندی ہے، 2000۔ 1000، 1500 سیل تھی ویندی۔ جی ہاں۔ اس دے وچ تہاکوں چوکھی بچت آ ویندی اس؟ 400، 500 لالا بچ ویندے۔ اچھا، سارے ݙیہاڑی دا؟ جی ہاں، ساری ݙیہاڑی۔ اچھا۔ اے سامان کتھوں گھن آندے وے؟ سامان ہے بکھرو گھن آندے۔ ہاں، اے ہر شے دا ہکو ریٹ ہے یا مختلف ریٹ ہے؟ مختلف ہے اپݨا۔ اچھا۔ جی ہاں۔ یعنی کہ ہر شے اچھا سامان ہوندا ہے نا، ہلکا کونی ہوندا۔ ہر مال والا ہووے تو وت 20، 20 روپے دی سیل۔ کوئی آئٹم ہن 20، 20 روپے دے ہن وی سہی۔ اچھا۔ بھئی اے کونی، 10 the item وی ہے کوئی۔ اچھا۔ تے کوئی 50 دا ہی ہے۔ ہݨ اے سرمہ ہے، سرمہ۔ مہنگا تو مہنگا کتنا آئٹم ہے تیرے کول؟ مہنگے سرمی ملدی ہے، اے 130 دی، 150 دی، میں 80 روپے دی وچینداں۔ اچھا۔ جی ہاں۔ یعنی کہ مارکیٹ وچ 120 روپے دی ملدی ہے؟ جی ہاں۔ تے تساں کتنا دی وچیندے وے؟ 80 روپے دی؟ زنجیری ہے 150 دی ملدی ہے، میں 100 دی وچینداں، 90 دی آندی۔ اچھا، 10 روپے کتنے؟ 10 روپے۔ اچھا، صحیح ہے۔ تے ہݨ سڳیاں کھڑوتیاں نے وݙیاں اے۔ اچھا۔ تے ہݨ سٹور والے 80 روپے دی ݙیندن، میں 50 دی ݙینداں۔ اچھا۔ 55 روپے۔ اچھا۔ اے ہݨ اے ٻڈھیاں ہن، اے اچھا۔ 80 روپے دی ݙیندن، میں 60 دی ݙینداں۔ اچھا۔ اے آندی ہے تقریباً 53، 55 روپے دی آندی۔ اچھا۔ جی ہاں۔ کوئی مسئلہ ہی نہیں لالا، اساں کہڑے کوئی ٻاہر دے۔ ہݨ ٹاپی ونڄ میرا بھرا، کوئی ایسی ٹائم ٹپائی آنے۔ جلدی ٹاپ، بڑا ہی سیل ہی کرنی ہے، اڳاں ونڄݨا، گرمی چڑھدی پئی ہے، اڳے ماہ رمضان ہے۔ ارے یار، میں کو ہے تو کون یار۔ بڑی خوبصورت ریڑھی بݨائی ودے سلیم صاحب۔ لالا جی، اے میں پہلے چھت ترٹا ہویا ہئی، ہݨ بݨوایا۔ میں آکھیا چلو عید ہے، عید دے موقع تے سجاوٹ ہووے ریڑھی دی۔ اچھا۔ جی ہاں۔ تے اتھے جیڑھا سارے شہر وچ وچیندے ودے ہیں، جی ہاں۔ نوتک شہر وچ۔ جی ہاں۔ تے ادھار شدھار ہی کریندا ہوندا یا ہر شے نقد ݙیندا رہندا؟ جی ہاں، لالا بس غریباں نوں ݙیندا ہی ہاں تے ادھار۔ ݙیندے وے ادھار؟ کہیں توں مل ڳیا۔ اچھا۔ کہیں توں بھئی مل ڳئے، کہیں توں لیٹ ملے۔ مل ویندن، میں جو آپ ٹھیک ہاں، میں کہیں نال اڄ ݙینہہ تائیں 10 سال تھی ڳئے۔ اچھا، اس کم کوں؟ جی ہاں، زیادتی ٻچیاں نال ہی نہیں کیتی، نہ کہیں زنانیاں نال، اپݨے گھر دا گھر سمجھے نے، پہلے اپݨے گھر دو ݙیہدے ہیں، بعد وچ ٻئے دو۔ اچھا۔ جی ہاں۔ یعنی کہ روز اپݨے نکے نکے ٻچے ہن چھوٹے۔ جی ہاں۔ چوکھے ٻچے ہن تیرے؟ میرے جی ݙو ٻچے ہن۔ ہک ٻچی ہے 4 سال۔ تیرا گھر دا نظام جیڑھا ہے، جی ہاں۔ اس ریڑھی تے چلدا پیا؟ جی ہاں، اس تے چلدا پیا۔ اچھا۔ گھر دا گزارا چنڳا تھی ویندا ہے؟ جی، اللہ پاک دا شکر ہے، اللہ ٹائم توں پہلے لالا ݙتی آندا ہے، نیت صاف ہے۔ اللہ تے اے ہݨ تک تے لاک ڈاؤن لڳا رہی ہے۔ جی ہاں۔ تے اس دے وچ تساں سیل شیل کریندے رہے وے یا گھر ٻیٹھے رہے وے؟ بس گھر ہی ٻیٹھے رہے ہیں تقریباً۔ سیل کریندے رہے وے؟ سیل کتھاں، گھر کتھاں تھیندی ہے؟ کݙاں کوئی چھٹی ہووے آ یا اے رش گھٹ ہووے آ تاں آ وڑے آ بندہ، نہیں تاں میری لت ترٹی ہوئی آ، ایکسیڈنٹ تھیا۔ اچھا۔ اے میں ہݨ ٹھیک تھیاں۔ اچھا۔ جی ہاں۔ تے جیڑھا ہے احساس ایمرجنسی والا جیڑھا پروگرام ہے، اس دے وچ تہاکوں پیسے شیسے ملے عمران خان طرفوں؟ نہیں، کوئی نہیں ملے۔ اچھا۔ سانوں نہیں ملے۔ میسج کیتن، جانچ پڑتال انہاں لکھا۔ اچھا۔ جی ہاں۔ تے بے نظیر انکم سپورٹ، اتھوں وی پیسے کونی ملدے پئے؟ کوئی کونی ملدے پئے۔ اچھا۔ جی، اتھوں گزارا کرے۔ تے تساں حکومت کوں کیا ریکویسٹ کریندے پئے؟ حکومت تاں جی اے بھئی ووٹ گھنݨ ویلے آندی ہے۔ اچھا۔ اپݨا مقصد حل کر ویندی ہے۔ اچھا۔ تے آہدن تہاݙا خیال رکھسوں، ساݙا تاں انہاں کوئی خیال کہیں قسم دا ہی نہیں رکھا۔ اچھا، کوئی راشن ماشن نہیں ملا؟ ہݨ رقبے ہن، جیندا 500 کلہ ہے، 300 ساݙے مامے ہوراں ہن۔ اچھا۔ 200 کلہ ہے، انہاں کوں پیسے مل ڳئے۔ اچھا۔ تے اساں میسج بھیجن، ساݙی ایویں سمجھو کوئی چیز ہی کونی، نہ ہی کونی۔ اچھا۔ ساݙا ایہا کاروبار ہے، ساکوں نہیں ملے، اے حقدار کوں تاں نہیں ݙیندے نا پیسے۔ ہاں، ہاں۔ بے حقاں کوں میسج ہی بھیج ݙیندے۔ اساں بھیجینے ہیں تاں او آہدے ہن، ہاں، جانچ پڑتال۔ ضلع انتظامیہ نال رابطہ کرو۔ اچھا۔ یا تہاݙا جانچ پڑتال بعد میں مطالعہ کیا جائے گا۔ او جیلے مل ویسن، او سارے ختم تھی ویسن، ساکوں پیسے کتھاں ݙینے؟ پیسے کتھاں ݙینے؟ جی ہاں۔ اچھا، تے عمران خان کوں توں کیا ریکویسٹ کریندے؟ ریکویسٹ جی اے کریندے ہیں کہ غریباں دا تاں خیال رکھے، چلو ساݙا نہ رکھے، ساکوں اللہ ݙیندا پئے، تھوڑا ٻہوں ہی اللہ پاک ݙتی آندا، جیڑھے حقدار ہن، بٹھاں تے کماندے ہن، تازی مزدوری والے ہن، انہاں نوں تاں ݙیوے نا، حق ہی بݨدا ہے۔ ادھا ہی اے ریکویسٹ ہے کہ جیڑھے امیر ہن، میں انہاں نوں ݙیوݨے ہن، جیڑھے غریب ہن، او دھکے کھاون ودے۔ ہݨ لاک ڈاؤن انہاں کیتا ہے، غریباں دا تاں نہیں، غریباں دے تاں ٻچے بکھ مردے رہن، تے جیڑھے امیر ہن، او گھن کے تے کھاندے پیندے۔ جیڑھے پھردے ہن، جنہاں دے نوکری ہن، انہاں واسطے تاں ٹھیک ہے۔ ساݙیاں نوکریاں تاں کونی۔ یا جیڑھے غریب ودن، بٹھاں تے مزدوریاں کریندے، اݙے اݙے گھر ٻیٹھن، کہیں دا کوئی کماوݨ والا ہی کونی۔ ہاں۔ ہک مثال ہے، انہاں دا تاں حق بݨدا ہے کہ انہاں نوں ݙتے ونڄن پیسے۔ صحیح ہے۔ او وت تصدیق کرن، اس توں بعد ایویں سمجھو جینوں پیسے حقدار ہن، انہاں نوں ݙیون۔ جیڑھے گھندے پئن امیر ہن، انہاں دے پیسے بے شک او گھٹ ہی ݙیون، کوئی مسئلہ نہیں، او کھا سڳدے۔ کھا سڳدے، ہاں، انہاں دے دا زمیندار ہے، لیکن غریباں نوں ݙیوݨے چاہیدے۔ اچھا، جی ہاں۔ زبردست۔ جی ہاں، ایندی حکومت آئی ہے تاں اساں تاں ٻہوں اوکھے تھی ڳئے ہیں۔ عمران خان دی حکومت اوکھے تھی ڳئے وے؟ جی، اساں اوکھے۔ پہلے تھوڑا نظام ٹھیک ہے، جیڑھا نواز شریف دی حکومت ہے۔ شکر ہے، کاروبار ٹھیک ہوسی۔ حالانکہ اے اپݨے علاقے دا، ساݙے میانوالی دا۔ عمران خان۔ اساں میانوالی دے ہاں۔ اچھا، تساں اتھوں دے رہائشی ہاوے پہلے؟ جی ہاں، رہائش اتھے آئی ساݙی۔ اچھا۔ لیکن اساں ڳئے ہیں، ہݨ ایویں سمجھو شناختی کارڈ بݨواوݨ ڳئے ہیں، میݙا والد کونا اتھاں۔ اچھا۔ میݙی والدہ نے طلاق ݙتی ہوئی ہے۔ اچھا۔ او پیسے ݙتن، 12000 روپیہ ݙتا ہے نادرے۔ اچھا۔ ایویں سمجھو۔ تو او میݙا شناختی کارڈ بݨے، بڑا اوکھا تھی کے بݨے۔ اچھا۔ تے کل نوں ووٹ ہی تاں انہاں گھنݨے ہن، حقدار ہن، ساݙا ماء پیو ݙیندا رہیے، اساں ݙیوݨے ہن۔ جیڑھا ہی سیاسی چنڳا ہوسی تاں انشاءاللہ اس نال اساں ہی تعاون زیادہ کرساں۔ اچھا۔ ہݨ اساں ہی مقصد ہے ووٹ ہی ݙیندے ہیں تے او وت ہی ساݙا تاں کونی خیال رکھے۔ جی۔ اے جیڑھا نواز شریف دے دور وچ اساں گھندے رہے ہاں ٹریکٹر اے والا۔ اچھا۔ اے ملدا رہیے تقریباً 48 روپے درجن۔ اچھا۔ ہݨ اے ملدا ہے سانوں 180 روپے درجن۔ اوہو۔ اے ٹریلا ہے، اے ہݨ وچیندے ہاں 20 روپے دا۔ اچھا۔ اے سانوں ملدا ہے 18 روپے دا، 2.5 روپے دا۔ یعنی کہ نواز شریف دا دور تہاݙے نزدیک سستا ہے تے عمران خان دا دور؟ عمران خان دا دور آیا تاں اے مہنگائی ٻہوں تھی ڳئی ہے ساݙے تے ٻہوں۔ ہݨ جیڑھا لاک ڈاؤن کیتا سی، اس نال لا زیادہ مہنگائی کر ݙتی ہے۔ غریب جیڑھا ہے، او غریب تھی ڳیا، جیڑھا امیر ہے، او وی۔ ٻچاں کوں ݙیندے ہاسے 20 روپے دی، ہݨ سانوں او ملدی ہے 45 روپے دی۔ اچھا۔ تے اساں 50 دی ویچوں تے ساݙے تے کوئی جرم تاں کونی نا۔ نہیں، نہیں۔ 60 دی ویچوں، کرایہ ہی تاں لڳدا ہے ساݙا۔ کوئی جرم کونی، لیکن میں 50 روپے دی وچینداں۔ اچھا۔ جی ہاں۔ 5 روپے آئٹم نال شرم ہی آندا ہے، ہݨ ٹردے سارے محلے چ۔ سویرے 7 وڄے نکلدا ہوسے، شامی وی ٻچاں دے وچ، شامی پہنچدا ہوسے 7، 8 وڄے۔ ہݨ اے پرس ہئی اڳیں ݙیندے ہاسے اساں، اے 60 روپے دا۔ اچھا۔ اے ہݨ آندا 120 روپے دا، اساں ہݨ 130 دا، 140 دا ویچوں تاں ساکوں بچسی کوئی چیز۔ تے کہیں بندہ نوں 120 دا ہی اوویں ݙے رہے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ عمران خان دا دور جیندے وچ تساں اوکھے تھی ڳئے وے؟ اوکھے تھئے ہیں، بالکل۔ اساں نہ تھئے، ہک میں نہ تھیا اوکھا۔ اچھا۔ پوری دنیا اوکھی۔ اچھا، پورا پاکستان اوکھا تھی۔ تعاون کریسی تاں انشاءاللہ فتح ہی ہوسی۔ تساں نال تعاون کریسو؟ غریباں نال۔ اچھا۔ اساں تعاون ݙوڑا کرساں۔ بھرپور۔ مہنگائی تلے آݨے، جیڑھی مہنگائی ہے، ٻہوں کیتی کھڑے۔ اچھا۔ تیل ہئی اس دے ٹائم which 62 روپے لیٹر ہئی۔ نواز شریف دے؟ جی ہاں۔ اچھا۔ چینی ہئی 40 روپے۔ اچھا۔ تے ہݨ ڳئی کھڑی ہے کتھاں، 80 روپے۔ ہاں، 80 روپے۔ تے تیل ہئی 132، 35 روپے ݙیندے پئے رہن۔ ڈیزل۔ ہݨ کوئی سستا کیتس۔ ہاں۔ اوہی کیتس ٹریفک۔ او اتھاں عالمی منڈی سستا تھی ہے تاں وت یعنی سستا۔ جتھے سانوں تاں کوئی مفاد نہیں آیا۔ ساݙا تاں جیڑھا سامان ہے او تاں مہانگا آندا پیا ہوں۔ ہاں، کرایہ جو مہنگے۔ روپے دی کرایہ پٹرول پیندے ہیں تے ایویں سمجھو رکشے تے ونڄوں تاں ساݙا بکھر تائیں 300 لڳ ویندا، جس وچ اساں 100 نال ول آندے ہاسے گھر۔ اچھا۔ سامان اڳے 100 نال ول آندے ہاوے نواز شریف دور وچ؟ لاہور ویندے ہیں تے تروڑے دا جیڑھا کرایہ گھنن بس والے 700 روپیہ او گھنن چا ساݙے۔ تے 700، 800 ساݙا کرایہ ہوندا ہے۔ صحیح۔ جی ہاں، ونڄݨ آوݨ دا ساݙا تاں ایویں سمجھو 2، 3 ہزار روپیہ لالا کرایہ لڳ ویندا ہے نا۔ صحیح۔ 3000، 4000، 5000 وچ اساں پھر کے ولدے ہیں۔ اس ٹائم which اساں 2500 نال پھر کے لاہوروں ول آندے ہاسے۔ اچھا۔ جی ہاں، سامان گھن۔ ٹھیک ہے بھائی سلیم۔ جی، صدیق ہے نا۔ ہاں، بھائی صدیق۔ تہاݙا اساں تھولے بھلا ٹائم ضائع کیتا سے، تہاݙا قیمتی ٹائم ہے۔ تے انشاءاللہ تعالیٰ تہاݙا پوری تک دنیا ݙیہدی پئی ہے اس ٹائم۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اگر کوئی ہیلپ کوئی ہوسی تے انشاءاللہ تعالیٰ تہاݙی نا عمران خان ہی کریسی۔ ٹھیک ہے۔ تے تساں انتہائی غریب بھی۔ والد دا نام محمد صدیق، والد محمد نواز ہے۔ آکھو تاں میں شناختی کارڈ ہی ݙکھا ݙینا، فوٹو کاپی۔ محمد نواز، تہاݙے والد صاحب دا نام ہے؟ قوم جانس ہے میری۔ قوم جانس ہے۔ تہاݙی رہائش کتھاں ہے؟ جانساں والی وستی۔ جانساں والی وستی کیڑھی سائیڈ تھی ویندی؟ اے لپی دے اتوں ہے۔ اے میرا شناختی کارڈ ہے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، انشاءاللہ تعالیٰ۔ تے اتھوں ہی پتہ لڳ ڳیا میرا۔ انشاءاللہ تعالیٰ میں کوشش کریساں۔ جی ہاں۔ میں ریکویسٹ کریساں۔ جی ہاں۔ جیڑھے پھردے بندے ہن۔ ہݨ ساراں کوں تساں انتہائی غریب ہو، تہاݙی ہر قسم the help کریساں۔ زمینداراں کوں ملا ہے، لیکن ساکوں تاں کوئی مفاد ہی کونی ہے۔ اچھا، انشاءاللہ اللہ کرم کریسی۔ کل نوں انشاءاللہ ساݙے نال تعاون کریسن، ساݙا ݙوڑا تعاون ہوسی، رشتہ داراں دے وی ووٹ گھن کے ݙیسوں انہاں کوں، اپݨے ہی ݙیسوں۔ انشاءاللہ اساں جیڑھا ساݙے کول تعاون تھیسی اساں کریسوں۔ کریسوں۔ تے اللہ کرے جو انشاءاللہ ٹھیک رہیا تاں اللہ اینوں ہی کامیابی ݙیسی چا۔ ہاں۔ نہیں تاں وت ایندی قسمت ہے، ساݙی قسمت، وت جیڑھا آ ڳیا ساݙے نصیباں چ۔ جیویں اے ودا گزار ڳیا، اڳلے ہی گزار ویسن۔ ہاں، صحیح ہے۔ ٹائم گزر ویندن، اوکھے غریب دا ہی نکل ویندا ٹائم۔ کٹݨا اللہ دی ذات ہے، لیکن گدی تے ٻلہایا سی، انہاں دا ہی حق ہے تعاون کرݨ۔ صحیح ہے۔ ٹھیک ہے، اسے دے نال ہی اجازت ݙیسوں۔ جی ہاں۔ ممتاز شام کوں اور سلیم صاحب کوں۔ جی ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ نیو کلپ دے نال ملسوں۔ جی ہاں۔ اس وقت تک اجازت۔ ٹھیک ہے جی۔ اللہ حافظ۔ والسلام۔